الرحمن الرحيم يا أيها الذين آمنوا لا تأكلوا الربا أضعافا مضاعفة واتقوا الله لعلكم تفلحون واتقوا النار التي أعدت للكافرين وأطيعوا الله والرسول لعلكم ترحمون صدق الله العظيم. सूरत आल इमरान सलोरम सिपारा 130 नंबर आयत। या अय्युहल्लज़ीना आमनू, ए ईमान वालों, ला तअकुलुर रिबा अज़आफ़न मुज़ाअफ़ा, मकुरे तासु सुद दुचन पदुचंदे। सुद मकुरे द सुदना मना पदे आयात केला। द उहुद द जिहाद पर तज़किरा की द सुद ममानात जिक्र कोल बज़ाहिर बेताल्लुक़ मालूमीगी। और शायद से मुनासबत दारी इज़ हम्मत ताइफ़तान मिनकुम अन तफ़शला, द जिहाद का मुक़ाबले सुस्ती और नामर्दी का रकौल जिक्र शेवरे और द सुद ख्वाड़ल पवजह पर इंसान के नामर्दी और सुस्ती राजी। द दो वजना नामर्दी पैदा की यौदा के माल हराम उखवरीशी नो द नेक अमाल और तौफीक कमशी या निशी और वे ताअत जिहाद दे। ज़ैम दा के सुद अगश्तल के इंतहाई बुखल और शुमतोबी ज़का सुद खोर दा गवारी सोमरा माले चाल कर्ज वर करे बल तक फायदा रसेगा तो देवे दत दे मुफ्तरा फायदा वाले रसेगी मात दिन फायदा रसेगी नो दे 25% जान लई सगवाली न चे चा द माल दोमरा बुखली जरा अल्लाह द रजा पारा जरा बर हमदर्दी नहीं शिकोले देवर अल्लाह पलार के रख्पल जान कुर्बानी सवर की। दग जमाना के द यहूद वगैरह द मुसलमानों सरा सऊदी मामलात अक्सर रवान न दी से ताल्लुक कता कवल मुश्किल नमक की वीली की ला तत्तखिज़ू बितानतन काफिर खालिस दोस्ते और पराजदारा वानी मनी से द उहुद तक़िसा के द मुनाफिकानो द यहूदियानो द हरकात तखलो दे दे के तंबीह वर्कलेशला ये सऊदी लेन देन प्रेगरे और न प्रेगरे नो पलानत के बगिरफ्तार से न दे मंज के द उहुद द गजा द जिक्र मंज के द सुद जिक्र पदे मुनासबत रागे ये बुज़दिल के गए माँ और पहराम और पसुद बांधे बंदा बुज़दिल की दुचंद पदचंदे वाले माखला वाले यक चंद सुद बरवारी ना यक चंद सुद हम ना रवारे और दा दुचंद पदचंदे दा नोरम देर ना रवारे।
दुचन पर दुचंदे दे तो वही यो बंदा बल्ला पसुद माल वर्कड़े दे नेते वसराय खरा नेता पूरा शुला न कर्जदारी सरा पैसी निश्चित से मालिक ते वापस की नागते नूर मियाद उगवारी नो दागा असल जर दे पसे चिकम सुदरा गले दा द्वारा यो देशु उस दगे देना असल जर जोड़ शो और दे पसे ब्यान नूर सुद लगी नागा दा सुद माल पसे नूर सुद राजी नो दे तो अब आफा मदाफा न 100 रुपए दे सुद वर्कड़ी और जे वक्त टीरी की न जरगुना ते न जोड़ शी न सुद अवल मुतलकन हराम और कबीह है और दा सुद पसी ची सुद राजी न दा नूरम ज्याद कबीह है कंजल असम गुनारा और पजुमात के कंजल नूरम गुनारा नचे और करे बलते जुमात के कंजल मकवा कदे दा मतलब नहीं के बार कवा इन्हें बारन गुनारा और पजुमात के देर गुनारा न दुचन पर दुचंदे मकरा दे मतलब नहीं कि एक चंद सुद खोल जायज दे एक चंदम ना जायज दे दुचन पर दुचन दानोरम ना जायज दसुद कबाहत मक के आयातुन के तफसील सर जिक्र शुरू कम बदन के वखा बहराम माल बाने बहराम खुराक बाने रागला दग वखा द जहन्नम दौर लाए कला या अय्युहल्लज़ीना आमनू ए ईमान वालों ला तअकुलुर रिबा मखरे सुद यानी म इस्तेमाल सुद के खुराक कर खुराक न गैर नूर तरीके हुई खुद सुद माल म अखले मखरे म इस्तेमाल है अब आप मुदाफतन दुचन पदुचन ले वत्तकुल्लाह द अल्लाह न उयरेगे लअल्लकुम तुफ्लिहून शायद से तासो फलाह और कामयाबी जामू में वत्तकुन्नार अल्लती उयरी के द ओरना जान बच के द अरे ओरना उइद्दत लिल काफिरीन के तैयार शुवे दे द काफिरानो द पारा दा जहन्नम तैयार प्रोते दा से न रुस्त ब तैयारीगी द काफिर द पारा जहन्नम मख के न तैयार प्रोते और सुदखोर बा दोजख तदी ये दोजख असल के द काफिर द पारा तैयार हुई वअतीउल्लाह वअतीउल्लाह वरसूल हुक्म उमने द अल्लाह और द रसूल लअल्लकुम तुरहमून शायद के पता सुबाने रहम उकरीशी वअतीउल्लाह हुक्म उमने तासो द अल्लाह वर रसूल और हुक्म उमने तासो द पैगंबर अलैहिस्सलाम खुशाले बांधे द अल्लाह हुक्म उमने और द अल्लाह द रसूल हुक्म उमने लअल्लकुम तुरहमून उम्मीद दे के पता सुबरहम उकरीशी शायद के पता सुबरहम उकरीशी अती अल्लाह द अल्लाह ताअत ताबेदारी के वर रसूल और द अल्लाह द रसूल द अल्लाह हुक्म मने द अल्लाह रसूल हुक्म मने द अल्लाह द रसूल हुक्म मनल बेअनिही द अल्लाह हुक्म मनल अतीउल्लाह वर रसूल द अल्लाह और द अल्लाह द रसूल हुक्म उमने रहम बदरवानीशी संग च द अल्लाह हुक्म मनल जरूरी दी मदक शांति द पैगंबर अलैहिस्सलाम हुक्म मनल हम जरूरी
یو ځای کې نه ټول قرآن کې ځای په ځای دا عنوان راغلی دی بار بار تکرار راغلی دی چې د الله حکم ومنئ او د الله د رسول حکم ومنئ قرآن پاک کې دا متواتر مسلسل ارشادات یو انسان ته د اسلام او د ایمان بنیادی اصول خی او هغې ته متوجه کوي د ایمان اولنی جز دا دی چې الله شته الله یو دی د الله بندگی وکړه الله موجود دی دا یو الله یو دی دا دوا د الله طاعت تابعداري وکړه درې چې کوم بنده مسلمانېږي نو دی وایي لا اله الا الله محمد رسول الله نو دا لا اله الا الله په دې کې د الله وجود ومنلی شو د الله وحدانیت ومنلی شو او دا الله اله دی معبود دی زه بندگی کومه نو درې خبرې په دې لا اله الا الله کې راغللې او محمد رسول الله د کلمې دویم جز دی چې محمد صلی الله علیه وسلم رسول الله د الله رسول دی کوم حکمونه چې د الله له طرفه راوړي دي دا حق دی نو دې کې د اسلام او د ایمان بنیادی اصول دي نو قرآنی ارشاداتو کې دا خبره ثابتېږي چې پیغمبر علیه السلام څه فرمایي دا ټول الله په حکم فرمایي د ځانه نه وایي وما ينطق عن الهوى ان هو الا وحي يوحى الله فرمایي محبوب مې د ځانه خبرې نه کوي هغه خبره کوي چې د کوم ورته وحی کېږي د خپل خواهش خبرې نه کوي نو خلاصه دا شوله چې د پیغمبر علیه السلام طاعت بعینه د الله طاعت دی ځان له څه شی نه دی من یطع الرسول فقد اطاع الله چا چې د رسول علیه السلام تابعداري وکړه ده د الله تابعداري وکړله اوس سوال دی دی که دا پیدا کېږي چې د دې دواړو طاعتونو جدا جدا ذکر کول څه فایده لري ټول قرآن کې ځای په ځای الله او رسول دواړه جدا جدا ولې ذکر شو راز په دې کې دا دی چې الله د دنیا د هدایت لپاره کتاب را لېږلی دی او ورسره پیغمبر را لېږلی دی د رسول علیه السلام ذمه داري یې دا لګولې ده چې د قرآن د آیاتونو ټیک په هغه لب و لهجه کې بیان کوه په کوم کې چې تا ته نازل شوی دی دویم د ظاهري او باطني ګندګونه دا امت پاک کا او درېمه ډیوټي دا ده چې د دې کتاب د مضمون امت ته تعلیم ورکا یتلو علیهم آیاته ویزکیهم ویعلمهم الکتاب والحکمه معلومه شوه چې د پیغمبر علیه السلام فرایض منصبي پس دې کې صرف دا داخله نه ده چې قرآن دې ورته ورسوي بلکې د قرآن تعلیم دا د پیغمبر علیه السلام ډیوټي ده او دا خبره ښکاره ده چې د پیغمبر علیه السلام اول مخاطب عرب دي چې هغوی په عربۍ ډېر ښه پوهېدل هغوی ته د قرآن تعلیم دا معنا نه ده چې د الفاظو معنی ورته وښیه ځکه د الفاظو په معنا خو هغوی په خپله پوهېدل بلکې د تعلیم مقصد دا دی چې قرآن پاک کې کوم مجمل یا مبهم الفاظ دي د هغې تشریح او تفصیل پیغمبر علیه السلام به کوي د وحی په ذریعه باندې هغه وحی چې قرآن کې ذکر نه ده او هغه وحی ته حدیث وایي چې قرآن کې ذکر نه وي هغه وحی حدیث وحی دوه قسمه ده
वही जली वही खफी या वही मतलू गैर मतलू ये तिलावत कीगी अगे तो कुरान वही कि न तिलावत कीगी अगे तो हदीस वही वही जली कार वही कुरान वता वही वही खफी पट वही हदीस वता वही कुरान कैसे पढ़े वही अकीम सलाता मुंस कायम का या कम वे के कुरान भी मिली कि सहर 2 रकातों का माकाम 3 रकातों का मास पकिन मा दिगर मास खतम 3 रकातों का कम आयात के रागली कम आयात के रागली चावल बवलाड़े अल्हम्दु आया सूरतुन आया ब्या बसिद से सुभान रब्बियल अजीम आया ब्या कौमों का ब्या सिजदों का जलसों का कैदों का कुरान की कम दे रागली अकीम सलाता बयान निश्ता पैगंबर अलैहिस्सलाम पख्पल अमल और पख्पल कौल वाले द अकीम सलात तशरीह करेगा सल्लु कमा रअयतुमूनी उसल्ली मुंज़ के मां तवरे के संगत को मक्सता सुमुके पख्पल कौल और पख्पल फ़िअल वाले पैगंबर अलैहिस्सलाम द कुरान तशरीह करेगा व आतो ज़काता ज़कात वर्के ज़कात सत वही सोमर माल के ज़कात वर्का सोमर ज़कात वर्का चाल ज़कात वर्का दा तशरीह क्या करेगा कुरान न करे पैगंबर अलैहिस्सलाम करेगा पैगंबर अलैहिस्सलाम दा जान करेगा ना इन हुवा इल्ला वहयु यूहा दा अल्लाह ने तरफे करेगा कुरान के अल्लाह फरमाई ला तअकुलू अम्वालकुम बैनकुम बिबातिल खपल माबेन के खपल मालूम बातिल तरीका मखुरा बातिल से तो वही कम कम तरीका बातिल रहा पैगंबर अलैहिस्सलाम तशरीह करेगा नदार पैगंबर अलैहिस्सलाम फराइज मनसबी द वही पर जरिए बाने उम्मत पे तफसीलात बयान के लिए अगर तफसील से कुरान की निश्ता दे देखे दा एहतमाल वो यो वक्त यो नावाकिफ बंदा तो कशी जदा तफसीली अहकाम दा खुदा अहकाम नबी दा खुदा पैगंबर अलैहिस्सलाम दा जानरी न दे वजह अल्लाह वही जे जमा मने जमा द रसूल खबर व उम्मने जके जमा द रसूल खबर दा जमा खबर अती अल्लाह वर रसूल दा अल्लाह उमना खुद रसूलुल्लाह उमना नज़क जुदा जिक्र व सरा अती और रसूल हम रागे पैगंबर अलैहिस्सलाम बा मने द पैगंबर अलैहिस्सलाम हुक्म बा मने द पैगंबर अलैहिस्सलाम यो ड्यूटी दारा कि द कुरान द अगे आयातनो चाहे के तफसील पकार दे तफसील तलब आयातन री दागे पैगंबर अलैहिस्सलाम बयान कई ले तो बय्यिन लिन्नास मा नुज़िला इलैहिम द पैगंबर दरारे के यो मकसद दारे कि द कुरान द नाजिल शो आयातनो मकसद और मतलब तशरीह सरा तफसील सरा उम्मत का बयान की बल्कि अल्लाह फरमाई मा आताकुमुर रसूल फखुज़ूहु अगर हुक्म के तासते दर कई दा अल्लाह रसूल फखुज़ूहु पागे अमल के व मा नहाकुम अन्हु फंतहू कम न चिम्मन कई दागे न मनुष्य पैगंबर अलैहिस्सलाम का गालिबन के कचप शवेरे चिरातलन के जमानत दासला कि बाद खलक ब पैदाशी और अभी वही जमन द जुन तेरो पारा सिर्फ कुरान काफी हदीस का जरूरत निश्ता दास ब पैदाशी की पैगंबर अलैहिस्सलाम तमादी पैदाशी भी दिला से खलक ली यो कुरान काफी हदीस का जरूरत निश्ता रे न पैगंबर अलैहिस्सलाम फरमाई ला अल्फयन्ना अहदकुम मुत्तकिअन अला अरीकतिही ज़दे जानमुम तासियो कसलरा मुत्तकिअन अला अरीकतिही जिद तकिया लगूली पक्पल तख्त बांधे पक्पल मसनद बांधे पक्पल पालंग और पतखना तो मतको ते तकिया लगोलेगा या अतीहिल अम्र मिन अमरी
دته زما د حکمونو نه یو حکم راشي مما امرت به چې ما ته حکم کړی دی او نهیت عنه یا چې ما منې کول کړي نو دې کس له راشي فیقول لا ادري دی وایي من ته پته نه لګېږي ما وجدنا فی کتاب الله اتبعناه من چې په کتاب د الله کې څه وینو بس دق تابعداري به کوو حدیث ته څه عجب دی قرآن کې چې څه دي نو هغې باندې به موږ عمل کوو قرآن کافي نو الله وایي یوازې قرآن کافي نه اطیعوا الله و اطیعوا الرسول د الله حکم به منې خو د الله د رسول حکم به منې خلاصه دا چې د الله د طاعت سره ځای په ځای د رسول علیه السلام طاعت بار بار ذکر کېږي مختلف عنواناتو سره نو د الله د حکمونو سره د پیغمبر علیه السلام حکمونه منل لازمي دي قرآن به منې د پیغمبر علیه السلام خبره به منې ځکه د پیغمبر خبره د عامو خلقو خبره نه ده وی دا د الله خبره ده گفته الله بود گھر سے از حلقوم عبداللہ بود دا دوی دا وینا دا دا اللہ وینا دا اگر چې دا اللہ دا بنده دا حلق نرا وطلی را وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحى دا دا اللہ خبری وَأَطِيعُوا اللَّهَ دا اللہ حکمنا منے والرسول او دا اللہ دا رسول حکمنا منے لعلکم ترحمون امید دے چھ پتا سبحانه با رحم اکلیشی ورپسے فرمائی وسارعوا الى مغفرت من ربکم ورمنڈ کہتا سو الى مغفرت من ربکم بخشش تستاسو در رب طرفنا و جنت او اغ جنت طرف تور منڈ کے عرضها السماوات والارض چپلن والد آغید اسمانونو او دزمک عمر دے اعدت للمتقین تیار شوی دی دا متقیانو دا پارا مغفرت طرف تور شتوہ ہے سارعو ورمخکشے دا یو بلن تیز من دوہ ہے دیر زان ورمخکشے جنت طرف تا ورمخکشے دا اللہ دا رسول حکم منل نرستو دویم حکم دارے کہ مغفرت دا پارا اسباب دی اگر اسباب تا ورمخکشے اعمال صالحہ کی دا یو بلن مخکشے دا دے تفسیر مختلف عنوانات و سرا صحابہ کرام و تابعین نے نقل لے علی رضی اللہ تعالیٰ نو تفسیر کئی وہی ادائیگی دا فرض تور مخکشے یو بل مخکشے دا فرض و ادائیگی تا عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ نما فرمائی سارعوا الی الاسلام اسلام کا مخکشے ابو العالیہ فرمائی ہجرت کا مخکشے ہجرت دا وقت کے فرض ہو انس ابن مالک رضی اللہ تعالیٰ عنہ فرمائی تکبیر اولا کا مخکشے سعید ابن جبیر رضی اللہ تعالیٰ عنہ فرمائی ادا دا طاعت کا مخکشے ضحاک رضی اللہ تعالیٰ عنہ فرمائی جہاد کا مخکشے اکرم رضی اللہ تعالیٰ عنہ فرمائی توبی تمکشے دا تمام اقوال یو بل سر تضاد میں لگی دا مغفرت مختلف اسباب دی یہ طول طور مخکشے دا یو بل نمخکشے کہ اللہ ابخی نو دے کہ دا مغفرت او دا جنت طرف تا مخکشے دلو حکم را دے مخکشے تلواروں کے دا اللہ حکم امنے کہ جنت تلاش نو جنت اصل کے دا اللہ پر رحم لے
او دا نیک اعمال دا د رحم لپاره اسباب جوړیږي. جنت حاصلول د مغفرت نه بغیر ناممکن دی چې بخنه نیشي جنت نه ملایي. که انسان ټول عمر نیکي کوي د ګناه نه ځان بچوي نو د ده د تمام عمر دا تمام نیک اعمال د جنت قیمت نشي جوړېدی. نو جنت تطلو د پاره صرف یو چیز دی او هغه مغفرت د الله د طرف نه دی، د الله فضل دی. پیغمبر علیہ السلام فرمائی سددو وقاربو، راستی اختیار کے، حق لار اختیار کے، وابشرو او بشارت او زیر حاصل کے، فإنه لن يدخل احد الجنة عمله، حیث یو کس بجنت تد عمل داخل نکی. قالوا ولا انت یا رسول اللہ، تب ہم پا عمل نزد نبا داخلے گے جنت تا. قال ولا انا، او زمن پا عمل جنت تا نظم، الا ان يتغمدني الله برحمته، مگر کہ اللہ ما باندے خپل رحمت راواچی جنت تا براخل، دا اللہ پا رحم جنت تا تنی. نظمن طول نیک اعمال دا طول عمر دا جنت قیمت نہ دے. خدا اللہ عادت دا دے کہ خپل فضل اگے بندل ورکی کم چے نیک عمل ہوئی کہ چاہتا دا نیک اعمال و توفیق ملوشی دا علامہ دا دینا کہ اللہ بددن رضاوی او دلپا مہربانی خپل ورکی. نو دا نیک اعمال پا ادائیگے کے کوتاہی مکوا. نو معلومی کی چھے جنت تا داخلے دلو اصلی باعث او سبب مغفرت تھی او دا مغفرت دا اہمیت پیش نظر نیک اعمال پکار دی. جنت سمر دے، نو جنت سمر دیر لوی دی کہ دا انسان پا ذہن کی داغے تصور نشی رات لے. دا انسان پا ذہن کے دیر زیاد لے والے دارے کہ دا طول دنیا یا دا عظمت و اسمان دا دین الوی چیز دا انسان ذہن کی نشتا. نو دا انسانی ذہن مطابق اللہ وی کہ دا جنت پلنوالے دا اوو عظمت و دا اوو اسمانونا زیاد تے. نو دا پلنوالے یاد کر، نو اوگودوالے ہمیشہ دا پلنوالی نا زیاد کی، طول ہمیشہ دا عرضنا زیاد کی. نو دے دے کہ طول نے دے ذکر کرے، عرض ذکر کر، اوگودوالے نے دے ذکر کرے، پلنوالے ذکر کرے. نو جنت دیر لوے دے. سارعو الى مغفرت، ورشت وحی تاسو ورمن لکے الى مغفرت من ربکم، مغفرت او بخششتا من ربکم تاسو در رب طرفنا، و جنت او جنت ورمن لکے یعنی اسباب دا جنت ورمن لکے اغا جنت عرضها السماواتو جپلن والے داغی اسمانو نوی والارض اوزمتلا اعدت للمتقین، تیار شوی دی دا متقیانو دا پارا. او کدا عرض پمانا دا قیمت شی، عرض پمانا دا عوض او دا قیمت امغشتی شی. بیا مطلب دارے کہ دا جنت تا معمولی شے ندے، دا دے جنت قیمت دا طول اسمانونا اوزم کی دی. نو دا سی قیمتی و عظیم الشان چیز دا پارا دا یو بل نور مخ کی شے منڈے کے.
तफसीर कबीर लिखी वही द अरज न मुराद पर आयात के अगर चीज दी कि द मबीई पर मुकाबला के बतौर कीमत पेश कवली शी मतलब दा परस का जन्नत कीमत लगवली शी नो दा टोल आसमानुना औजमची और पदे की तो सुमरा मखलूक रे नो दा टोल बद जन्नत कीमत शी नो मकसद भी रखे द जन्नत अजमत और जलालत का तरफ का इशारा था कि जन्नत दीर कीमती रे और जेम सिफत द जन्नत दे रे कदारे कि उइद्दत लिल मुत्तकीन मुत्तकियान द पारा परहेजगार द पारा तैयार करी शवी रे जन्नत द वो आसमानों न बरड़े और द अर्श द लान ले अर्श तेरे न दे छत्ते दा जन्नतनो नो दा जन्नत द चार पारा रे मुत्तकियान द पारा उइद्दत लिल मुत्तकीन नो मुत्तकियान संग खड़गरी الذين ينفقون في السراء والضراء والكاظمين الغيظ والعافين عن الناس والله يحب المحسنين الذين دا متقیان اغا خلق ری ينفقون چه خرچ کئی مال لگئی دا اللہ پلا کے في السراء والضراء فخوشحالے کے ہم اور پتکلیفن کے ہم والکاظمین الغیظ او غصہ برداشت کون کری والعافین عن الناس خلق تماتی کون کری دا مومنانو متقیانو خاص صفتن و علامی اللہ پاک بیان کری مختلف ذینوں کے بیان کری لیکن مومنانو صفت سورة فاتحہ کم صراط الذین انعمت علیہم دا متقیان دی یہ پر کونو مع الصادقین دینے کانو خلقو سر مرگری شے دا متقیانو پرہیزگارو صفتن دی الذين ينفقون في السراء والضراء دا متقیان اغا خرج دی چی خرچ کئی دا اللہ پلار کے مالونا خرچ کئی دا سی عدد شوی دی پا خرچ کولو باندے کہ فراقی وی کی تنسیاوی ہر حال کے دا پلوت مناسب خرچ کئی في السراء دا خوشالے پا حال کے والضراء اور دا تکلیفون پا حال کے دا اللہ پا نمان خرچ کئی ہر وقت خرچ کئی اور مال خرچ کولو بانے خفکی گی نا بلکہ محبت سرے ورکئی دا غریب امداد کئی نو کدا مال لگ بھی ہمیں خرچ کئی اور کٹیر بھی نو ہمیں خرچ کئی دا مومن صفت تے عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دے سر یو وقت کے حیث شیم نو یو دانہ دا انگور ورسروا اقا یو دانہ دا انگور اگے خیرات کلا نور سر سنو اور بعد بزرگانوں نے دا خبر نقل دا کہ حسم وسرنو یو دا پیاز غوٹا وسروا اگے خیراتی ورکلے دا ندا تا تیسم مخکاری تی یو انگور اور یو دا پیاز غوٹا دا بسی اور پیغمبر علیہ السلام فرمائی اتقوا النار ولو بشق تمرہ دا اور نزان بچکا اگر کپیو ٹکڑا دا قجور دا دانیوی یو دانا قجور نا دا نیمگڑی ٹکڑا دا نیمہ قجور دا اور دا اللہ پا نم دے ورکا پتین دا جہنم دا اور نا بچکے گی پا یو انگورم بچکے گی پا اخلاص ورکا ورد السائلہ ولو بغلف شاتن او کسائل راگے ناغا واپس را اگر که یو سود والا ورکلا دا چیلے دختے دا پنجا
ये तस्वा पांचे कयो पांचरे वाला वक्त दाम बस्ता तशे मलेगा पदे के द सदक़े वर्कवल तरगीब दे क्या सर सोना चांदी नगदे वी अगर खपल दागे वस मुनासिब सदक़ा कई तो सहाबे किरामो क्या सरत खैराती वर्कवल क्या पिंजर या साहिब सरा द खजूर पोस्ट क्यों अगर नोर में रवस से निकली दा खैराती वर्को यौबन साहिबरान पैगंबर अलैहिस्सलाम का वे है समरा सर निष्ठा हो इज्जतमंद मत कौम के नजर अकबल इज्जत वर्को मता खैराती को कमाता सो हर तुम सच खबरों की जब बर्दाश्त तुम जमादा इज्जत वाला दा खैरात का जब न खफके जमा इन्फाक फी सबीलिल्लाह यवाज द मालदार हिस्सा द गरीबानानु हिस्सा तो जरूरी नहीं कि तेरे माल वर्के बल सिफत फरमाई वल काज़िमीन अल गैज़ बी गुस्सा हम बर्दाश्त कई वल आफीन अनिन नास खल्क माफी हम कई वल्लाहु युहिब्बुल मुहसिनीन अल्लाह मोहब्बत कई नीति को उनको सरा द पैगंबर अलैहिस्सलाम यो कलवसेरे द फातिमी बीबी द अली रजी अल्लाह ताला अन्हु उनवसेरे अली इब्न हुसैन रजी अल्लाह ताला अन्हुमा यवे विंद तेवे माता उबवा चवा चरदाम को विंद फलूखी के ऊपर उड़ी और वे वता अचोले नासा पदागे द लासा द उबोलो खरा प्रेवत और अली इब्न हुसैन बांधे अगलो के माप शो उबर पे पेश जाने लंबेश में बंदला को सवर्जी अली इब्न हुसैन रजी अल्लाह ताला नो डेर गुस्सा शो वे दीविन जे सरा खतरा पैदा शुला कि उस बस सजा कई फौरन दावत वल काज़िमीन अल गैज़ वल आफीन अनिन नास मुत्तक़ियान अग खलगरी कि गुस्सा बर्दाश्त कई खल्क माफी कई पैगंबर अलैहिस्सलाम द खानदान बंदरे बुजुर्ग रे गुस्से पाक कसाब तवशुला खामोश शो मक्के दाविन लो पसे हुई वल आफीन अनिन नास खल्क माफी कई देवते गजल इखलास हमें दर तमाफी करेगा गौ में बखल देविंदा उखियारवा नोरे मुजलबिया मुंदो वे वल्लाहु युहिब्बुल मुहसिनीन अल्लाह नेकी को उनको सरा मोहब्बत कई एहसान को उनको सरा मोहब्बत कई अली इब्न हुसैन जदा वोरे वे जदा अल्लाह दरा ज़्यादा पारा में आजाद करे दखल को गलती माफ कई खता गुनाह माफ कई मुदा पे इंसानी अखलाक को ढेर लोए दरजे लरी और ढेर लोए सवाब लरी हदीस मुबारक के रागली पैगंबर अलैहिस्सलाम फरमाई द क़यामत पर अल्लाह अल्लाह पाक द तरफ न ऐलान उशी जे कम बंदा प अल्लाह हक या गौदरेगे वेदा के वक्त वा खलक उदरेगी दास खलक कि दखल को जुल्म पर दुनिया के माफ करी हुई ना खब उदरेगी हल को पे जुल्म करी और द दुनिया के माफी करी विदा वो उदरेगी क़यामत की हदीस मुबारक के राजी कि कम बंदा गुआरी मन सर्रहु अन युशरिफ लहुल बुनियान व तुरफअ लहु दरजात सो के गुआरी कि दद महल्लात पर जन्नत की उचित हुई दद दरजी उचित हुई फलयाफु अम्मन ज़लमहु दे दे माफियों की अगर चाहता चाहे पद जुल्म करे दे दे वह माफी वयुअति मन हरमहु
او دې دې ورکړه هغه چاته وکړي چې دله نه دي ورکړی دې یې محروم کړي دي نو دې دې وله ورکړه وکړي ویصل من قطعه او دې دې صله رحمي وکړي هغه چا سره څوک چې ده سره کلي ودس نه کوي قطع رحمي ورسره کوي قرآن نور ځایونو کې ډېر وضاحت سره بیان کوي چې چا د سره بدي کړې نو ته ورسره احسان وکړه نو دې ته خلق عظیم وایي او بیا دا چې کوم تا سره بدي کوي دشمن دی کأنه ولی حمیم دې باندې بیا ټوس جوړ شي ادفع بالتي هي احسن چې څوک د سره بد کوي ته په ښه طریقه مدافعت وکړه فإذا الذي بينك وبينه عداوة كأنه ولي حميم پیغمبر علیہ السلام فرمائی سل من قطعك څوک چې د سره خپل ولي نه کوي ته ورسره خپل ولي وکړه واعف عن من ظلمك چې څوک د باندې ظلم کوي ته یې معاف کړه واحسن الى من اساء الیک چې د سره بد کوي ته ورسره ښېګڼه وکړه امام اعظم ابو حنیفه رحمت الله علیه یو سړی په ډک بازار کې راغی امام صاحب ته غټ غټ کنځل وکړه ښه سپک کړ امام صاحب غصه برداشت کړله هېڅ یې مو نه ویل کور ته چې لاړه په یو خوانچه کې کافي درهم او دینار روپۍ او اشرفۍ واچولې او د دغې سړي کوڅې له ورغې ور یې ورته وټکو یا سړی راووته ده ورته یو لوی پتنوس د روپو د اشرفو مخکې کړ او ورته وایي تا په ما باندې نن ډېر احسان کړی دی خپلې ټولې نیکۍ دې ما له را کړې دي زه ستا د هغې احسان بدله خلاصومه نو تا له ما دا دومره روپۍ او اشرفۍ راوړلې تا ما ته کنځل وینا کړې دي ستا نیکۍ زما شو نو ښېګړه دې را سره کړې واله دا روپۍ اشرفۍ د امام صاحب په دې معامله د دغې سړي په زړه باندې ژور اثر وشو او د دغې بد خصلت نه توبه وویسته امام صاحب نه معافي وغوښته په خدمت کې حاضر شو ځان یې شاګرد کړ یو لوی عالم کې جوړ شو باجید بستاني رحمت الله علیه یو ځل داسې ځنګل ته وتلی او یو نوجوان و خشتان نوجوان او سرینده غږوله ډېر شوق سره لګیا دی سرینده غږوي بایزید بابا چې وکته لا حول ولا قوة الا بالله استغفر الله ثم ښکلی نوجوان که ته دا ټیم په قرآن کې صرف کړو څومره به ښه وه چې دې سرینده غږوي که د دې په دې د قرآن تلاوت یې کړو څومره به ښه وه هغه نوجوان چې وکتل غصه ورولله خپله سرینده راواغېسته او بایزید بابا یې په سر باندې ووو سرینده ماته شوه بایزید بابا کور ته لاړه حلوا یې پخه کړله یو طواق کې راوړله او دې سړي ته یې ورټکو چې سړی راووته نو دې ورته وي نوجوانه ستا سرینده ماته شوې وه ته به په هغې باندې خفه شوې دا 5 روپۍ واله دا ستا د سرindې قیمت او زړه دې خفه دی دا انواع وخوړه چې وړی دې ښه شي هغه سترګې ښکته کړې او معافي وغوښته ګوره دې ورسره څه کوي هغه ورسره څه وکړه 5 روپۍ هم ورکړه حلوه یې پرې وخوړه نو نیکان بزرګان داسې ښکلې خوی لري که څوک در سره بد کوي ته ورسره ښه وکړه او داسې مه کوه چې هغه یو ځل بد کوي او ته د هغې نه لږ نور هم ور زیات شي دې پل کې ګاډی م ولاړو لارې بند کړې وه بل طرف ته یو خرم ولاړو لار بند وه یو نوجوان په سیکل باندې داسې د هغې خر خوا ته خر ویلې لته یې وواله چې لته یې وواله نو دا هلک چې نو د سیکل ودرو اړخ ته ورغې 2 لتې یې ورکړي زه ستا نه څه کم خو نه یم نو خر یو لته ورکړه ته 2 لتې ورکړې نو دا خو د غرونه هم زیات شو داسې مه کوه که چا د سره بد وکړل ته ورسره ښه وکړه
الذين ينفقون في السراء والضراء متقیان اغا خلق دی چی خرچ کئی دا اللہ پلار کے فی السراء دا خوشحالے پا حالت کے والضراء او دا تکلیفون پا حالت کے والکاظمین الغیظا او دی برداشت کئی خپل غصہ والعافین عن الناس معافی کئی خلقتا واللہ يحب المحسنین اللہ محبت کئی دنے کی کون کو سرا والذین اذا فعلوا فاحشتا بل صفت متقیانو متقیان آغا خلق دی اذا فعلوا فاحشتا چکل یوخکارد گناہ کارو کی او ظلموا انفسهم یا فزان بان ظلم کی ذکروا اللہ نو اللہ یاد کی فاستغفروا لذنوبهم دید اللہ نا بخنقواری دید اخفل گناہنو ومن يغفر الذنوب الا الله سوک کی گناہونا بماف کی نشتر سوک الا اللہ بغیر دا اللہ نا ولم يصروا على ما فعلوا دی ہمیشہ وار نکی زد نکی على ما فعلوا چی دی کم کار کرے دا گناہ پکار بانے اصرار نکی وهم يعلمون او دی پوئیگی اولئک دا کسان جزاؤهم مغفرت من ربهم بدل دی مغفرت دی بخن دا دی دا رب دا طرفنا وجنات او دا جنت باغن دی تجری من تحتها الانهارو جاب ایلان داغین نهرنا خالدین فیها ہمیشہ بیدی پدغ جنتنو باغنو کی ونعم اجر العاملین او دیر خو اجر او بدل دنے دا عمل کون کو دے سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وأدخلنا الجنة مع الأبرار يا عزيز يا غفار برحمتك يا أرحم الراحمين